دوستو، اڄ اے ویڈیو دا آخری حصہ، جیں ویڈیو دا پہلا پارٹ نہیں ݙٹھا تاں اوندی لنک ڈسکرپشن وچ۔ جلو بھائی جان، جلو۔ ایہو نہیں بلال ہونڈا؟ چلو، اے دوستو، ماشاءاللہ، بلال and friends autos Honda service تے اساں آ ڳئے۔ ماشاءاللہ، ساݙے جیڑھے انکل جی ہن، انہاں ساکوں ایݙے بھیڄے، او ٻہوں ہی زیادہ تعریف کریندے ہن۔ تے السلام علیکم، کیا حال ہن بھائی جان، ٹھیک ہو؟ جی الحمدللہ جی۔ اچھا بھائی جان، موٹر سائیکل گھنݨا کھڑن؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ اے ماشاءاللہ دوستو، کوئی سی ڈی بائیکس وغیرہ کھڑیاں ہن، اتھوں پسند کرݨی ہے، جیڑھی ساکوں پسند آ ڳئی، اوہو گھنسوں۔ اے تساں ݙیہدے پئے ہو۔ اے ملا دے تھوڑی جہی یوز تھئی ہوئی ہے، اے فریش ہے۔ اے بھائی جان فریش پیس ہے نا اے والے؟ اچھا، چلو، چلو۔ اے ماشاءاللہ، اے وی فریش کھڑیاں۔ ایݙو ہونڈے کھڑن، اے ساݙے کولوں ذرا بھاری ہن، اے اساں نہیں گھندے حالی۔ ادا کوئی پسند کروا نا۔ ایندا سیریل چیک کر ہاں، کیا ہے وے؟ 76 ہے سیریل۔ 76 ہے؟ جی ہاں۔ اچھا۔ تے ایندا ݙیکھیں۔ 74 ہے۔ چلو، اے صحیح نہیں ول۔ اے ایندے ایہو وی ݙیکھیں، مطلب کہ رگڑ شگڑ نہ ہووے نا۔ ہاں، اے نہ ہووے ول بابو بھڑے ساݙے نال۔ اے صحیح لڳدی ہے۔ بس ݙیکھیں صحیح، مرواویں نہ۔ ہاں، اے ابے کوں وی ونڄ کے ݙکھاوݨی ہے، اوکوں وی آکھݨے پسند ہے یا تے کونا۔ اچھا، چلو ݙیہدے ہیں۔ اے صحیح ہے۔ اچھا، چلو ایݙو رگڑ شگڑ ݙیکھ ڳئے، فٹ ہے۔ اچھا، چلو ایکوں اڳاں کر ول۔ ہاں، اڳاں کر۔ ایکوں ڈبل سٹائل لا چا، ڈبل۔ اساں گݙی ذرا اڳاں کر کھڑائی، اے ساکوں پسند آ ڳئی ہے۔ کیا ریٹ ہے بھائی جان انہاں دا؟ 82,000 سائیں، 81,900 روپے انوائس ہے۔ اچھا۔ جی۔ چلو، کیا وجہ، مہانگیاں تھی ڳئن کیویں؟ جی ہاں۔ اچھا۔ زندہ باد۔ او تاں زندہ باد ہے، کیونکہ جیندی حکومت ہے او تاں ݙاڈھا ہے، جس کی لاٹھی اس کی بھینس۔ اچھا، ماشاءاللہ۔ تے ول ذرا کاغذ وغیرہ بݨاؤ ہا، کیونکہ اساں گھنݨ آئے ودے، ویڈیو کو نہیں بݨاوݨ آئے ودے۔ بھائی جان ہوݨی ہݨ بیٹری وغیرہ کوں فٹ کریندے پئن۔ ایندے وچ پاݨی گھتیندے پئے ہو دا؟ ہیں؟ تیزاب گھتیندے پئے ہو؟ اچھا، اچھا۔ ہݨ بھائی صاحب ہوݨی ساکوں سݙ گھدا ہے تے انہاں کوں کوئی اساں ناں پتہ لکھواوݨا ہے۔ لکھو، حاجی محمد۔ بس، اوکے۔ اے دوستو، اساں کاغذ وی فل کروا گھدے ہن۔ ابو جی دے ناں دی اے بائیک کڈھوائی سے، ماشاءاللہ۔ تے ایݙو بھائی صاحب ہوݨی لڳے ٻیٹھے ہن، میرا دوست وی ماشاءاللہ نال ہے۔ بھرا بیٹری دے وچ تیزاب دھکی پئے۔ ادا اے نال ݙیسیں سہی جیڑھا بھائی سیجا بس ختم۔ بس گورا۔ ایہو۔ اچھا، اچھا، چلو۔ بائیک ساری جیڑھی ہے ریڈی تھی چکی ہے پٹرول واسطے۔ بھائی صاحب ہوݨی بوتل ساکوں چا ݙتی ہے۔ تے میں پہلے تاں بھیجیندا پیام اپݨے دوست کوں، ول میں آکھے فرسٹ ٹائم اپݨی نویں گݙی دے وچ پٹرول پاوݨا ہے، کیوں نہ میں ونڄاں، خود اپݨے ہتھاں نال پٹرول گھن کے آواں۔ بھائی، اساں پٹرول گھدی آؤں ول ذرا۔ ٹھیک ہے۔ ہݨ اساں پٹرول گھنݨ ویندے پئے ہیں تے تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ جو لدا۔ اڄ خوشی ہے کونا؟ جی ہاں بھائی جان، بڑے خوش ہیں سارے دوست، نویں گݙی کڈھوائی، ماشاءاللہ، مبارک ہووے خان لالا صاحب۔ مبارک ہوں والے ہوٹل تے ݙیوائے۔ اچھا جی، اچھا۔ جل پیا، جل پیا پمپ تے۔ اے دوستو، ماشاءاللہ سناواں شہر ہے تے اے ٻہوں ہی وݙا شہر ہے الحمدللہ۔ اتھاں زندہ دل لوگ وسدن۔ شیل والا نہیں پمپ؟ ہاں، شیل والا، شیل والا۔ ہاں۔ لین لڳݨا پئے سر۔ السلام علیکم۔ بھائی جان، کیا ریٹ ہے پٹرول دا؟ 113 روپے 50 پیسے۔ اچھا، چلو، ایندے وچ 100 روپے دا ݙے ݙیو۔ آئے۔ 0.88 پوائنٹ ہے پٹرول۔ میں تھوڑا ات واسطے کیتے، میں کہ نویں ٹینکی ہے نا، ول پویندی جاہ تے وٹیچے نا۔ ہݨ بھائی صاحب کوں پیسے ݙینے ہیں۔ اے جناب، ہݨ اساں پٹرول گھن کے آ ڳئے ہیں۔ یار ساݙا اڳوں ہے، میں اپݨے دوست والی بائیک تے آیا ودا ہمی، تے ویندن میں اپݨی چھکیساں، او اپݨی۔ ادھا پٹرول آ ڳئے۔ ہاں، پاؤ، بسم اللہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ دوستو، الحمدللہ چابی ساݙے ہتھے ݙے ݙتی نے، حالی موک شوک کرݨی ہے۔ تے ایویں کونی جو بھئی اساں اے موٹر سائیکل چھکیندے ایویں بھڄ ویسوں۔ تے ہݨ الحمدللہ تھوڑے جیہاں اڳاں ہی کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساوی بتی ٻل ڳئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابو میکوں آہدا ہوندے کہ ہتھ نال ذرا کیوں ݙے کیتی کر۔ ہتھ نال؟ ابو یاد آ ڳیا۔ ہتھ نال کیوں؟ بغیر ہمت۔ ہاں، پہلے کک سٹارٹ۔ اڄ تاں بڑے خوش تھئے کھڑے وے سائیں۔ ہاں، ماشاءاللہ، خوشی دا اے خرچہ نہیں سے کیتی کھڑے۔ چوکھے لائے وے؟ 82,000، سݨدا کنا میں کرنا۔ کوئی نہ۔ بس، بس، بریک مار ݙے، بریک لے۔ ہاں، بریک۔ سو الحمدللہ بائیک وغیرہ گھن گھدی سے، جیڑھی پیمنٹ ہے او وی الحمدللہ کلیئر تھی ڳئی ہے۔ تساں ݙیہدے پئے ہو، ساݙے اوں آکھیا سڄے پاسوں بائیک وی کھڑی ہے، بس ہݨ بھائی صاحب ہوݨی کوں مٹھائی ݙینے ہیں تے ولا نکلدے ہیں۔ دوستو، اتھوں خیر خوشی نال بائیک وی چھک گھدی سے، ماشاءاللہ بھائی ہوݨی ساݙی اچھی خاطر تواضع کیتی ہے۔ تے ہݨ ابو جی دیاں کالاں تے کالے ہن تے کمپیوٹر وی رستے توں چاوݨا ہا۔ ݙیکھو کیا بݨدے اڳتے۔ ٹھیک ہے بھائی جان، ماشاءاللہ۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ باقی اساں تہاݙا سائن بورڈ ݙکھا ݙتے دکان دا، تے اگر کوئی آوے خان لالا دا ناں گھنے تاں دعاواں دے وچ ضرور یاد کریسو۔ ٹھیک ہے۔ ہاں، انشاءاللہ بھائی صاحب ہوݨی آسن جیڑھاں ویڈیوز ݙیسن اتھاں سناویں دے وچ۔ دکان دا تساں وی ولا ناں ݙسو چا ہک دفعہ۔ بلال and friends auto, G T road, سناواں دے تے HBL bank دے نال۔ ٹھیک ہے، HBL bank دے نال بلال اینڈ فرینڈز۔ اے کیا وجہ فرینڈز، مطلب دوستاں تعاون کوئی کیتا ہے؟ فرم ہے بھئی، اچھا۔ اپݨے دے ناں دے اتے ہے، بلال اینڈ فرینڈز دی فرم ہے۔ اچھا۔ انہاں دا ٻیا وی بزنس ہے پیا۔ اچھا۔ کیونکہ او ہک فرم رجسٹرڈ ہے۔ ماشاءاللہ۔ اوندے ناں دے اتے والا اساں، او فرم دے ناں دے اتے ہی اساں ہونڈا دی جیڑھا نا۔ ہاں، صاف ظاہر ہے، انہاں دے جیڑھے دوست ہوسن نا سٹارٹنگ وچ، انہاں وی تعاون کیتا ہوسی، تہوں والا بلال اینڈ فرینڈز۔ اے سی انہاں دے دوستاں دا تعاون ہے، سارے بھراواں دا تعاون ہے، سارے دوستاں دا تعلق ہے، بالکل۔ وسیب دا تعلق ہے۔ بالکل، ٹھیک، ٹھیک ہے، مہربانی۔ اوکے، اوکے بھائی جان، اوکے، اللہ حافظ۔ الحمدللہ دوستو، بھائی صاحب دا استاد ہا کائنا، بھائی صاحب کھڑا ہا۔ اے کیش ماشاءاللہ اساں سانول پردیسی دے ہتھے ݙے ݙتا ہے۔ سانول پردیسی، اڄ خرچہ تھیندا پئے کو نا؟ اچھا، ماشاءاللہ، گودا دے کھلا خرچہ تھیندا پئے۔ ادا ول او پئے ہے۔ توں ول کمپیوٹر سویرے ڳولی ساکوں وی ہے۔ کوئی مسئلہ کونی، ہݨ میں ویڈیو کیپچر کر گھدی ہے۔ اگر 20,000 نال بھڄ ویندے وے تاں خیر ہے۔ ٹھیک ہے خانو، ہے۔ ٹھیک، ٹھیک ہے، ماشاءاللہ، ٹھیک ہے استاد۔ اے میݙے والا جیڑھا سسٹم ہے، LCD ہے، تے ایݙو مطلب CPU وغیرہ پئے، اے میں دستی تیار کروائے۔ ہݨ ماشاءاللہ مٹھائی گھندے ہیں گھر آلیاں واسطے، کیونکہ نویں بائیک دی خوشی تاں ہے نا۔ تے اے انکل جی ہن ماشاءاللہ جݙݨ وی آون ملتان آلے پاسے تاں ساݙے پمپ توں تیل پوین الحمدللہ، تے ساݙا وی حق بݨدے کہ اساں وی انہاں کوں خدمت دا موقع ݙیوں۔ ٹھیک ہے انکل، مہربانی۔ وے او دوستو، مٹھائی بائیک دی، جیڑھی میں اپݨے گھر آلیاں واسطے گھن آیا۔ دوستو، تہاکوں پارٹی والا سین وی ݙکھینا تے ولدی صبح میں گودے نال ذرا ٻکل ݙتی، ایندا کم ذرا چیک کرائے۔ ہائے وے نصیرا، موت سݙی۔ السلام علیکم نصیر خان۔ ہاں جی۔ کیا حال ہے؟ کیا پچھدا پیا ہاویں، کل کتھاں ڳیا ہاویں؟ جی ہاں۔ بھائی جان، میں موٹر سائیکل گھنݨ ڳیا ہم۔ گھن آوے؟ ہاں۔ کیڑھا ماڈل گھن آوے؟ نہیں، توں ݙس ہݨ، گیس لا جو بھئی کیڑھا ماڈل گھن آیا ہوساں۔ تقریباً 12 ہوسی یار۔ 18 ہوسی۔ کیڑھا ہوسی؟ یا 18 ماڈل ہوسی۔ ہاں۔ یا 12 ماڈل ہوسی، ݙو ماڈلاں چ ہک ماڈل ضرور۔ اچھا، یا 18 یا 12۔ ہاں۔ اے مرے۔ کیڑھا ماڈل گھنݨا ویسے؟ تساں ݙسو۔ نہیں، اے پہلے کنفرم کر گھن جو بھئی میں گھن آیاں یا کائنا۔ اے میکوں پتہ کوئی نہیں گھن آیا یا کوئی نہیں گھن آیا، اے میکوں پورا پتہ کوئی نہیں۔ نہیں، مشکل آیا۔ کل وجہ؟ کل جمعہ ہے۔ جمعہ ہے۔ یا اڄ گھن آؤ تاں ݙاڈھے وے۔ اچھا۔ باقی کل the debt وچ میکوں شک پوندے کن وے آیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا یار، اگر میں گھن آیا ہوواں تاں مٹھائی سکوٹر دی معاف کر ݙیسیں؟ ہاں، مٹھائی معاف۔ پکی ڳالھ ہے؟ چلو ٹھیک ہے۔ کل the debt گھن آؤ تاں معاف ہوسی۔ ہاں۔ جے اڄ the debt گھن آیا ہو تاں معاف کونا ہوسی۔ اچھا۔ ہاں۔ اے اللہ دا بندہ، اساں جمعہ کا، اساں جیڑھے وار لڳے ونڄوں، اتنی ساری بݨی ہوئی ہے، ساکوں موٹر سائیکل پہلے چھک ݙیسن۔ بس او زیرو چیک کر تے پتہ لڳ ڳئے ہن۔ اساں گھروں ہے کہ شو روم جا چاویا چوین۔ بس شو روم توں چیک کر زیرو میٹر۔ زیرو میٹر، سو ڳالھ ہکو کر ول۔ شو روم تے پراݨیاں کائنی مل جا۔ صحیح صحیح ݙس کتنے ماڈل گھن آئے ہو سوڈا؟ ݙو ماڈل ݙس چا۔ اندازہ یا 21 ہے یا 20 ہے بس۔ نہیں، پہلے کیا ہے کہ 12 ہوسی یا 18 ہوسی۔ ہاں، انہیں ݙو وچ پکی ڳالھ ہے۔ اچھا، ویڈیو شکر ہے بھریندی پئی، میکوں پتہ توں جلدی پھر وینا ہونا ہے۔ پہلے کیا کیا آوی؟ ہݨ میں تیکوں ڳالھیں ݙسن نا، اشارے ݙتن نا، توں تہوں بھڄ ڳئیں۔ بھائی جان، کل زیرو میٹر کڈھوائے ہیں۔ ہاں، سچ ہے یا جھوٹ ہے؟ 21 ماڈل ہوسی۔ نہیں، تیکوں یقین ہے زیرو دا؟ میکوں یقین ہے۔ اچھا، چل۔ پراݨا ماڈل تساں ونچ کے رکھے کہ رہنے وے۔ اچھا۔ ہاں۔ اچھا، کشے ٻئی گھن آواں؟ بس مہربانی تیری، توں ہوسیں ٹھرکی بندہ۔ کیویں؟ گھن آیا سے زیرو۔ ہاں۔ توں پراݨا ماڈل نہیں، اگر میں ٹھرکی ہوندا تاں میں، مطلب، اے جیڑھا تھیا ٻیٹھا، میں پہلے نویاں نہ گھن گھناں۔ پراݨا کیڑھی ݙوہار کیتے چلائی میں خدا۔ ہک کانے میں او تساں ویچے نو کباڑ۔ اے مرے، جیپاں کاراں دی ساکوں چس ݙیندن، موٹر سائیکل چس نہیں ݙیندے۔ چلو نصیرا، ٹھیک ہے۔ کار گھنو، کوئی کرولا کار گھنو، کوئی ڈبل ڈور ڈالا گھنو۔ چلو۔ اللہ دے بندے جیندے تے جھوٹے کھاوݨ دی چس ہی آوے۔ چلو دعا کر، اللہ ݙیسی انشاءاللہ۔ ٹھیک۔ فائنلی دوستو، الحمدللہ سارا سسٹم we آ ڳئے تے بائیک وی آ ڳئی ہے تے ٹکے پوٹے دی ساکوں ساݙے دوستاں سانول پردیسی صاحب تے انہاں دے گودے صاحب ہوݨیں ساکوں فرمائش کیتی، او اساں گھدیاں ہیں، بس اتنا ول فرمیسوں۔ تے ہک ٻئی ڳالھ، اے یوزر نیم میری ٹک ٹاک I D دا تہاکوں شو پیا تھیندا ہے، ٹوپی نمبر 1، تساں ݙیہدے پئے ہو نا، اس گول دائرہ ماریا کھڑا ہے، ایہو میرا یوزر نیم ہے۔ تساں آ کے سرچ کرو ٹک ٹاک تے، جیں ٹک ٹاک انسٹال نہیں کیتی تاں ٹک ٹاک انسٹال وی کرو، کیونکہ ٹک ٹاک ہک چنڳی ایپ ہے انٹرٹین واسطے۔ تے انسٹاگرام تے اگر کوئی کم ہووے کہیں قسم یوٹیوب دے حوالے نال تاں محسن خان لالا یوزر نیم ہے۔ باقی میرا واٹس ایپ ویڈیو دی سٹارٹنگ ہی شو تھی ڳیا ہوسی۔ تاں کہیں مطلب اگر کم دی ڳالھ کرݨی ہووے، مثال دے طور جیویں ٻہوں سارے بھرا ہوندن جو بھئی چینل دیاں پروموشناں کرواوݨا چاہندے ہوندن، لیکن اساں جیلے انہاں کوں ریپلائی کریندے ہیں، او ول کوئی ٻئے پاسے ڳالھ کوں گھدی ویندن۔ ڳالھ دوستو مطلب دی کیتی کرو، کیونکہ اڄ کل ہر بندہ بزی ہے۔ ہݨ میکوں تے میݙی پوری ٹیم کوں ݙیسو اجازت، اللہ حافظ۔